او اسان کي سهڻا تنهنجي اڙي سڪ اڙي سلو ڏي خبر اچانڪ سائين اچي نازل ٿئي ۽ ڳوٺان ٿي آئي. ها مان ڳوٺان ٿي آيس. ها واه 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 سڀ خير لڳو پيو نه. سڀ خير لڳو پيو رڳو تارو گهوڙو مري ويو. گهوڙو مري ويو. ها. پر گهوڙو ڪيئن مئو؟ او ماما جيڪو تاري وٿاڻ جيڪا باهه لڳي نه جنهن ۾ تنهنجا ڍور، ڍڳا، مينهون، ٻڪريون سڀ سڙي ويون، ان جي ڪري اهو جيڪو گهوڙو مري ويو. اڙي گهوڙا، اڙي ڍور لڳا، اهي به مري ويا. سڀ مري ويا بابا. پر اهي ڪيئن ته مئا؟ ماما، اهو جيڪو تنهنجي وٿاڻي کي جيڪا باهه لڳي نه، ان وٿاڻي کي جيڪا باهه لڳي، اها لڳي تنهنجي گهر کان. گهوڙا ري. اهي چڻگون زياده ڪريون نه، اهو تڏهن تنهنجو وٿاڻ به جيڪو سڙي ويو، باقي سڀ خير لڳو پيو. سڀ خير ڪيئن؟ اڙي وٿاڻ کي باهه لڳي، پوء گهر کي باهه لڳي، گهر کي باهه ڪيئن لڳي؟ او ماما، او گهر ۾ جيڪو جنازي واري جيڪا کٽ هئي نه، او ان تي رکي هئي ميڻ بتي، سو ميڻ بتي جي ڪري جنازي مٿان، سو ان کي لڳي باهه، ان جي ڪري گهر سڙي ويو. اڙي گهوڙا، اڙي ميڻ بتي مان وري جنازي، جنازي واري کٽ کي، اڙي جنازي واري کٽ ۾ ڪير هو؟ ماما تنهنجي ناني. منهنجي ناني. ها باقي سڀ خير لڳو پيو ماما. اڙي ماري ناني به ان جنازي واري کٽ ۾ ئي ساهه سڙي موئي، باقي خير آ، خير ڪيئن آ؟ ماما ائين ئي خير آ، هو ويچاري ڏک ۾ مري وئي. ها صدمي ۾. ان صدمو ڪيئن پهتو؟ ماما اهو صدمو ائين ٿيس، او جو تواري جيڪا مائي هئي نه، او سا گهر ڇڏي ڀڄي وئي. ان صدمي ۾ هوء مري وئي، باقي سڀ خير آ. ها ماري مائي ڀڄي وئي، ڏاڏي سڙي وئي، گهوڙو مال سڀ، باقي سڀ خير آ. باقي سڀ خير آ. سڀ خير آ، سڀ خير آهي.